سا ته مان سمجهان ٿو. پر تون به ٿڌي دل ۽ دماغ سان سوچ. پر هي ٻارڙي آهي، تون ته ميچيور آهين. مطلب مان به هڪ عام انسان آهيان. منهنجا به جذبات آهن. مون ۾ به ڪي غيرت جا جراثيم آهن. مون کي به هن معاشري ۾ اٿڻو ئي ويهڻو پوندو. بلڪل. اهي سڀ ڳالهيون ذاتي حق جي آهن. هي ٻاهر فائرنگ ڇا جي آهي؟ صاحب جيڪا صبح همراهه آيا هئا نه توهان وٽ انهن فائرنگ ڪئي آهي. ڇا؟ وجيد ۽ گلزار؟ نه نه ائين وري ڪيئن هوندو؟ ٺيڪ آ تون وڃ. نه نه اهي اهي ئي هوندا. مجيد سڀ ڪجهه ڪري سگهي ٿو. ڇا ٿيو؟ پريء کي پنهنجا مائٽ وٺي ويا ڇا؟ مون کي خبر ناهي. بس ايترو ڄاڻان ٿو ته مون پريء کي شايد ڪنهن غلط جڳهه تي رهايو آهي. ڇا مطلب؟ مان سمجهيس ڪونه. مان آفتاب جي گهر ويو هوس. هن جي نوڪر مون کي اندر ڪونه ڇڏيو. ڇا اسان ڇوڪري سان ملي سگهون ٿا؟ صرف ڪجهه منٽن جي لاء. واهه جناب! توهان ته صفا ڪمال ڪري ڇڏيو. توهان کي ائين ڇو ٿو لڳي ته ڇوڪري کي مان ويهاري ويٺو آهيان؟ ظاهر آ توهان انهن جا وڪيل آهيو ۽ معاملو ڪورٽ کان ٻاهر حل پيا ڪرايو. اسان جيڪڏهن ڪورٽ ۾ هجون ها ته انهن سان ملي سگهون ها. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.